مسجد فیضان مدینہ۔ السلام علیکم دوستو، اڄ اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں شہر سیالکوٹ۔ شہر سیالکوٹ دی مسجد فیضان مدینہ اساں تہاکوں پہلے ݙکھا چکے ہیں۔ اے سی اوندے نال گزرݨ والی جیڑھی ندی ہے، اتھاں کنے تاں سئیں کوئی چھوٹا جیہا نالا آہدن، لیکن ݙیکھ گھنو کہ چھوٹا نالا ہے، کتنا وݙا نالا ہے تے کتنا تیز چلدا پئے پاݨی۔ اے اساں تہاکوں ݙکھیندے پئے سے سیالکوٹ دا منظر۔ ویڈیو۔ اے سیالکوٹ دے درمیان دے وچوں گزرݨ والی نہر۔ ماشاءاللہ، بہت خوبصورتی ہے سیالکوٹ دے کوٹھیاں۔